اہتمام دی قبولیت واسطے صلوات سارے پڑھدے ہوئے اچی آواز نال۔ ہک صلوات اپݨے اپݨے مرحومین دے ثواب واسطے یاد کر چھوڑو۔ ہک صلوات بے وارث مومنین جیڑھے دنیا توں ٹر ڳئے، جنہاں دا فخر کوئی نہیں، انہاں دے ثواب واسطے۔ آخری صلوات وارث زمانہ دے ظہور دی تعجیل واسطے۔ ہک نعرہ بلند فرماؤ، حضرت جناب۔ سب توں پہلے مقدس مقام تے دعا ہے کہ خداوند عالم تہاݙا پورا یا منظور مقبول فرماوے۔ سارے بندے اہتمام خمسہ منظور مقبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ اس مقام تے شریک تھیا ہے، مولا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ بے اولاداں کوں اللہ اولاد نرینہ عطا فرماوے، بیماراں کوں اللہ صحت کلیہ عطا فرماوے۔ میں جناب دے سامݨے بالکل مختصر جیہے ٹائم which ذکر محمد و آل محمد پیش کرݨ لڳا ہاں، پر تکلیف کرے ہو ساری عبادت سمجھ۔ بسم اللہ، بسم اللہ۔ کیونکہ دوستان خمسے دی آخری مجلس ہے، صرف چند جملے میں امام زمانہ دی نذر کرݨا چاہنا، جیندی انتظار پیا کردا ہے۔ کیونکہ مجلس آخری ہے اور رسول دی حدیث ہے کہ قیامت دے ݙیہاڑے ہر بندے اپݨے امام دے ناں تے اٹھی ویݨے۔ دوستان محترم، تہاݙے زمانے دا امام جیڑھا ہے، او ہے پردہ غیبت وچ ٻیٹھے۔ علی ساݙا سردار ہے، علی دے باقی پتر ساݙے سردار ہن، لیکن اٹھیوݨا اساں امام زمانہ دے ناں۔ دوستان محترم، چاہیدا تاں بندے کوں جو ہر ویلے سرکار دے ظہور واسطے گڑگڑا کے دعا منگے۔ اور امام فرماندے، میرے ظہور دا دار و مدار تیریاں دعائیں تے۔ توں جتنی زیادہ دعا منگسیں، میرے ظہور وچ دیر تھوڑی تھیسی۔ سارا مضمون نہیں، تہاݙی دعا دا صدقہ اگر امام زمانہ تے میں جے ناچیز پڑھے تاں پورا عشرہ ہی پڑھ سڳدا ہے۔ لیکن اللہ قرآن وچ آکھے، میں زمین دے وارث مقرر کیتے ہیں۔ یہ قرآن دی آیت دا معنی ہے۔ تہاݙے چھیویں کنے بندے پچھے، سرکار، کہ اللہ جیڑھا قرآن وچ آکھے، میں زمین دے وارث مقرر کیتے، تساں 14 ہو۔ سرکار فرمائندے، بھائی جان، ساݙا مقام بلند ہے، وارث اللہ 12ویں دے سپاہیاں کوں۔ دوستو، جݙاں ظہور کرݨا سی نا ظہور، پتہ حالت تائیں کہیں کوں کوئی نہیں۔ جیو، جیو۔ جو ظہور کݙاں کرݨا سی۔ ماشاءاللہ۔ جیویں تساں 12ویں دی انتظار پئے کردے ہو، 12واں اوندے حکم دی انتظار پیا کردے۔ باقی ساریاں قیاس آرائیاں۔ کتاباں پڑھ کے ݙیکھو تاں 365 نشانی امام دے ظہور دی۔ لیکن دوستان محترم، اسے کوں پتہ ہے جیں آرڈر ݙیوݨا ہے جو ہݨ توں پردہ چا گھن تے زمانے تے لڳا ونڄ۔ دوستو، جیڑھا حکم ݙیسی نا، روایت دے لحاظ نال مکہ اور مدینہ دے درمیان ہک شہر ہے، اتھوں سرکار پیش ظہور کریسن۔ جیڑھے بندے کتاباں پڑھدے رہندے، اے نہیں جو سرکار اتھاں آکھے جو میں امام زمانہ۔ روایت لکھے، ست یا اٹھ بھیݙاں عجیب نسل دیاں، او سرکار دے اڳے ہوسن، سرکار انہاں دے پچھے ہوسن۔ اور آپ اندازہ کرو بھائی، 150 میل، 300 میل ہے مدینے توں مکہ۔ میں آکھیا شہر درمیان وچ، پورے 150 میل وچ ہر بندہ بھیݙاں ݙیکھ کے آکھسی کہ کیندیاں بھیݙاں، لیکن کسے بندے کوں جرات نہ پوسی جو امام کنے پچھ گھنے جو توں کون ہے۔ جیو، جیو۔ رات سرکار آ رہسن کعبے اچ، نماز تہجد تے نماز فجر اول ٹائم which پڑھ کے۔ تہاݙا امام چڑھسی کعبے دی چھت تے، تے سرکار اعلان کریسی، انا حجت اللہ۔ جیندی انتظار ہے، میں آ ڳیا۔ کیا بات ہے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھا ہے، امام دا پہلا پہلا موجہ دنیا تے ظہور نہیں ہوسی۔ امام متوقع نے، جیویں میں ڳالھ کریندا کھڑا، ایویں آکھسن میں آ ڳیاں۔ بھاویں کوئی دنیا اچ پہاڑ دے غار اچ ہے، اوندے کن اچ آواز ویسی جو 12واں آیا کھڑا۔ یا امام المنتظر! یا امام المنتظر! یا امام المنتظر! نعرہ حیدری! دوستو، سرکار دا ݙوجھا معجزہ ہے۔ سارے بندے سیاݨے ٻیٹھے ہو۔ اتھائیں خالی پاکستان اچ ݙیکھو، پتہ نہیں کتنیاں زباناں۔ بے شک، جیو۔ یعنی ہر 150، 200 میل دے بعد ٻولی تبدیل ہے۔ بے شک۔ کہ پتہ نہیں دنیا اچ کتنیاں زباناں ہن تے ہوسن۔ لیکن روایت لکھا ہے، سرکار بالکل سادے لفظاں چ آکھن، انا حجۃ اللہ۔ لیکن کتاب لکھا ہے، دنیا دے جیڑھے کونے چ جیندے کن اچ آواز ویسی، مادری زبان اچ ترجمہ تھی کے ویسی، امام سݙیندا کھڑا۔ نہیں، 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 پہلے آدمی توں آخری آدمی تک پوری طاقت نال مقصد کوں چلاوݨ والا نعرہ، مقصد دی گردن تروڑݨ والا نعرہ، دویاں بلند کر کے نعرہ حیدری۔ دوستان محترم، تریجھا معجزہ ظہور ہے۔ کوئی ماں دے شکم وچوں ٻاہر آئے تے اگر ݙورا ڄمائے نا، امام دی آواز اس کن اچ ویسی جو 12واں سݙیندا کھڑا۔ دوستو، اڳلی ڳالھ جیڑھی او یقین دی، جیڑھی آواز آ ونڄے نا امام دی کن تے جو میں آ ڳیا، روایت وچ ملدا ہے کہ جیڑھا بندہ جتھے کھڑوتا ہے یا بستر منجے تے لیٹا پئے، آواز سݨ گھدی تاں اتھاؤں ٹر پئے۔ اوندے متعلق رجب دا چن فرمائے، جتھوں وی ٹر آئے، نو قدم آپ بھریسی، 10واں مکمل نہ کریسی، کعبہ ہی سامݨے ہوسی تے میں ہی سامݨے۔ کیا بات ہے، واہ۔ نعرہ حیدری! نعرہ حیدری! میں رب توں روز دعاواں منگدا، میݙا 12واں جلدی آوے۔ میں رب توں روز دعاواں منگدا، میݙا 12واں جلدی آوے۔ جامع مسجد میر شالی وچ نماز پڑھاوے۔ میں رب توں روز دعاواں منگدا، میݙا 12واں جلدی آوے۔ جامع مسجد میر شالی وچ آ نماز پڑھاوے، نہ آکھیں نماز وچ نہ ݙیہدا۔ نماز وچ نہ ݙیہدا۔ انہاں مولویاں کوں سمجھاوے، نہیں ہوندی باطل نماز تہاݙی جے نہ منیندا۔ نعرہ ولایت! نعرہ ولایت! نعرہ ولایت! نعرہ ولایت! نعرہ حیدری! دوستو، سرکار دے سپاہیاں دی تعداد ہے 313۔ اتنی جتنی بدر دے میدان وچ تہاݙے نبی دی فوج دی تعداد ہے۔ 313 دے متعلق پیر کاظم شاہ جی کتاباں لکھا ہے کہ امام جݙے کعبے دی چھت تے کریسی نا اعلان، آناً فاناً ہزاراں دنیا کٹھی تھی ویسی۔ ماشاءاللہ۔ سرکار کعبے دی چھت کوں لا کے 313 چوں 26 سپاہی ہن جیڑھے امام کعبے دی کندھ چوں ٻاہر کڈھ ڳئے۔ کعبے دی جیڑھی پشاوری والی کندھ ہے نا، ماشاءاللہ۔ اس دے متعلق کتاب لکھے، امام ہتھ رکھ کے آکھے، میرے سپاہیو ٻاہر آؤ۔ 26 بندے ٻاہر آسن۔ دوستان محترم، 15 حضرت موسیٰ دے امتی ہن۔ ماشاءاللہ۔ کندھ چوں ٻاہر آوݨا ہے۔ اے او حضرت موسیٰ دے امتی، جو کہ موسیٰ دی امت ایسے دریا دے اس پار ہو رکھیندا، اس پار ہو رکھیندا۔ لیکن اے 15 ہن جیڑھے موسیٰ دے ہتھ تے ہتھ رکھ کے کلمہ پڑھنے، وت حالات جݙے ہی ڳئے، نہ اے موسیٰ دی نبوت توں ہٹن، نہ اللہ دی توحید توں۔ اللہ انہاں کوں 12ویں دے سپاہیاں دی برسی کر ݙتا۔ 15 او، اگر جاڳدا ٻیٹھا ہے، ست اصحاب کہف۔ جیڑھے شام دے پہاڑ ستے پئے۔ دوستان محترم، 15 تے 7۔ 22۔ جاڳدے ٻیٹھے ہو باغی؟ 23واں بندہ ہے ابو دجانہ۔ اے تہاݙے نبی دا صحابی ہے، جنگ احد دا شہید ہے۔ 24واں بندہ یوشع بن نون ہے۔ اے حضرت موسیٰ دا نائب ہے۔ میں اس بندے دا ناں پیا چینداں جئیں تاریخ آدمیت تے پہلی دفعہ نسف ہویا سورج بݨائے۔ کئی بندے اڄ کل ٻاہر پہنچے ڳئے، بس پتہ نہیں بݨایا تے کیوں بݨایا۔ دوستو، حضرت موسیٰ جیڑھے جنگ پئے کردے ہن، کیونکہ نائب آئے تے ݙینہہ لہہ ڳیا ہے۔ اس حضرت موسیٰ کوں آکھیا، اگر پیشی ہوندی نا، جنگ اساں جت گھدی ہووے ہا۔ حضرت موسیٰ آکھیا، دعا منگ، اللہ ولیسی۔ اس ہتھ کھڑے کیتے، سورج پیشی تے ول آئے، لیکن اڄے تئیں لوکاں کوں سمجھ نہیں آئی، موسیٰ غلام ہے، محمد سردار ہے۔ توجہ، توجہ۔ بھائی جان، جیڑھے موسیٰ دا نائب سورج ولا سڳدا ہے، محمد دے نائب دی کیا ہے؟ دوستو، اڳلا بندہ جیڑھا کعبے دی کندھ وچوں ٻاہر آسی نا، او مومن آل فرعون ہے۔ اے او بندہ جیڑھا فرعون دا نوکر ہئی، فرعون دے گھر وچ رہندا ہئی، کھاندا فرعون دا ہئی، لیکن چھپ چھپ کے جھکدا توحید کوں رہیا ہے۔ اللہ 12ویں دے سپاہی وچ بھرتی کر کے تے ہتھ بنھ کے آہدا، ناراض نہ تھیویں تے تھوڑ جیہا مجلس مک ونڄے تے بستر تے ونڄ لیٹیں تے اپݨے آپ کوں آکھیں جو میں شیعہ دے گھر وچ ڄماں، تھوڑ جیہا ذہن تے زور ݙیویں جو فرعون دے گھر وچ رہ کے 12ویں دے سپاہی بݨ سڳدا ہے، توں تاں ڄمیں شیعہ دے گھر وچ۔ اگر توں ہمت چا کریں تو توں ہی بݨ سڳدا ہے سپاہی۔ بے شک، بے شک۔ دوستو، اڳلا بندہ حضرت سلیمان فارسی ہے۔ جئیں دروازہ زہرا تے ݙاڑھی نال ٻہاری ݙتی۔ آخری بندہ مالک اشتر ہے، جیڑھا حضرت علی دی فوج دے جرنیل ہے، جیندے متعلق علی فرمائندا ہے، جیڑھے میدان وچ کھڑا ہووے نا، میں علی کوں مالک اشتر تے وی یقین ہوندا ہے، جیویں کونین دے نبی کوں میدان وچ میں علی تے یقین۔ حیدری۔ بس فضائل دی چھیکڑی ڳالھ۔ او ذاکر ذاکر نہیں ہوندا جیڑھا ٹائم تے مجمع نہ سمجھے۔ میں تہاݙے ہتھ بنھ کے سوال کردا، بڑے دانا چہرے، پڑھے لکھے میرے سامݨے ٻیٹھے ہو۔ بھئی ہن 313۔ تے ذرا انہاں دی قبراں تائیں ݙس ݙے، انہاں دی قبراں کتھے، جیڑھے 26 کعبے دی کندھ چوں نکلے۔ حضرت موسیٰ دے امتی جیڑھے نو ماجین وچ ہے۔ چین توں یکے۔ اصحاب کہف جیڑھے نو میں ݙس ڳیا شام وچ ہے۔ دوستان محترم، ابو دجانہ جیڑھا ہے، او میدان احد وچ اوندی قبر ہے، احد دا شہید ہے۔ مالک اشتر دی قبر رک وچ ہے۔ سلیمان فارسی دی قبر مدائن وچ ہے۔ یوشع بن نون دی قبر مصر وچ ہے۔ ذرا قبراں دے فاصلے ہی ݙیکھو۔ ہائے ہائے۔ ہزاراں میل قبراں دا فاصلہ ہے تے نرڄسے دے پتر کڈھ گھنن کعبے دی کندھ وچوں۔ میں تہاݙے کنے پچھدا پیاں، مولا، کعبے دی کندھ وچوں 26 بندے کیوں کڈھیسیں؟ اگر توں پچھیں تاں تیکوں 12واں جواب ݙیسی۔ 12واں فرمائیسی، میرے ݙاݙے علی منبر کوفہ تے ٻہہ کے خطبہ پڑھائے۔ سینے تے ہتھ رکھ کے فرمایا نے، لوگو، میں او علی ہاں، قیامت دے ݙیہاڑے قبراں چوں مردے میں علی اٹھاوݨے۔ حیدری۔ مست قلندر۔ علی، علی۔ پوری طاقت نال، اتنی طاقت ساکوں مولا علی علیہ السلام ݙتی ہے، جیڑھا لنگر مولا علی علیہ السلام کھانا ہے، او لنگر حلال کرے، پوری طاقت نال علی، علی، علی دی آواز گونجے۔ تاں مست قلندر۔ علی، علی۔ تاں مست قلندر۔ علی، علی۔ سب کا رہبر۔ علی، علی۔ سب کا لیڈر۔ علی، علی۔ سب کا شوہر۔ علی، علی۔ نیک گوہر۔ علی، علی۔ بندہ مولا۔ علی، علی۔ مست قلندر۔ علی، علی۔ مست قلندر۔ علی، علی۔ مست قلندر۔ علی، علی۔ آدمی تو آخری آدمی تک پوری طاقت نال ݙوہے ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ فرمائندے، قیامت دے ݙیہاڑے قبراں چوں مردے میں علی اٹھیساں۔ واہ، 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 واہ۔ کئی بندے چپ کر ڳئے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ میں سارا راز کھولاں تاں ہو سڳدا ہے بندے اٹھی ونڄن۔ کلمہ پڑھیا۔ ساکوں تے فرمان ہور پڑھ چھوڑا۔ منبر تے ہتھ رکھ کے باوضو کھڑا، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ میں کتاب وچ پڑھا ہے، تہاݙا مرشد علی فرمائے، قیامت قائم کرݨ آئی میں علی ابن ابی طالب۔ جیو سید، جیو۔ میں اٹھیساں قبراں توں مردے۔ بے شک، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ترغیب تھیندی پئی ہے، ترغیب دوسرے دی ہائی۔ جیو۔ ایہ فرمان سݨ کے کئی لوکاں ڳالھ کیتی، علی کیوں آکھے جو میں اٹھیساں؟ واہ، واہ۔ لیکن 12واں کعبے دی چھت توں لہہ کے دوستان محترم 26 بندے کندھ چوں کڈھ کے لوکاں کوں ݙسیسی، جیندی ہزاراں میلاں قبراں دا فاصلہ ہے، جیندا 11واں پتر کعبے دی کندھ چوں اتنے فاصلے دیاں قبراں دے مردے کعبے دی کندھ چوں کڈھ سڳدا ہے، اوندا ݙاݙا قیامت آلے قبراں چوں مردے اٹھا۔ کسے علی دیاں دھیاں جیڑھیاں رل ڳئیاں۔ کافی دیر ہو ڳئی ہے۔ مستورات نکے بچے نال آئے ٻیٹھے۔ لازمی نہیں کہ تساں داد ݙیندے رہو تے میں پڑھدا رہواں۔ جیڑھا حکم آئی، ݙو قیدی دنیا تے۔ ہائے ہائے۔ چھلے تک حکم ہے جو میت دا لہا گھنو۔ ہائے ہائے۔ کل نفس ذائقۃ الموت۔ ٻہوں بندے ݙیکھݨ والے ٻیٹھے، غسل ݙیوݨ والے ٻیٹھے۔ چھلے تک وجود تے نہ ہووے، لیکن ݙو قیدی جیڑھے رسیاں تے زنجیراں نال۔ بسم اللہ، بسم اللہ۔ ہک تہاݙا ستواں امام ہے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ کڑیاں نال کاظمین دی سلطہ پہ۔ بسم اللہ۔ کئی بندے اعتراض کرے، شاہ جی ذاکر سرکار موسیٰ کاظم دا مضمون پڑھن تو پڑھدن جو لوہار آیا ہے۔ میں تسلیم کردا لوہار آیا ہے، لیکن اللہ دی قسم جو کجھ میں پڑھا ہے، جیڑھے کڑی تے اوزار رکھا اس نا، کڑی نال علاوہ کاظم دے جسم دا کجھ دے نقصان تھیوݨ لڳا ہے۔ اے سمجھدار بندے ٻیٹھے جو متھا زمین تے آ، آکھا زہرا ناراض نہ تھیوے۔ اے کڑیاں نال دفن ہے۔ دوستان محترم، ݙوجھا قیدی مرد نہیں، اے مستور ہے۔ عمر ساری 4 سال ہے۔ حسین دی دھی ہے، ناں سکینہ۔ اللہ دی قسم، رسیاں نال قبرستان مسافراں اچ ستی پئی ہے۔ بہت بڑی روایت ہے، دلیل ہے۔ اللہ گھن ونڄے تے شام دے دربار وچ گواہی ݙیوائے۔ اللہ گھن ونڄے تے دربار وچ ونڄ کے ݙیکھو، سلطان صلاح الدین ایوبی دی منجنیق کھڑی ہے۔ او ایسی شے جو موجودہ دور دے بندے پچھدے نے کیش ہے۔ بندے ݙسیندے جی سلطان صلاح الدین ایوبی دی منجنیق ہے۔ اے ایوبی دا جیڑھا دور ہے، اس ہک نہر دا پروگرام بݨایا جو میں نہر کٹاواں۔ نہر دا نقشہ جیڑھا بݨایا نا، کجھ قبراں قبرستان مسافراں دی اس نقشے چ آندیاں۔ اس ویلے ہک سید آئی پیش نماز۔ او آہدے میں سویرے دی نماز پڑھ کے گھر داخل تھیا، میری اولاد میرے نال کوئی ترائے دھیاں آ ڳئے۔ اللہ سویرے میں گھر داخل تھیا تے میری نکی دھی دروازے تے روندی کھڑی۔ میں سر چم کے آکھیا، ٻچڑا کہیں مارا ہی؟ میکوں آکھیا، بابا میکوں مارا کائے نہیں، میں خواب ݙٹھا ہے۔ خواب وچ میرے سامݨے چھوٹی جیہی ٻچی آئی ہے۔ جیڑھے سݨدے ٻیٹھے ہو، بابا جیندا سر چٹا ہئی۔ تے میکوں آکھیا، پیو دی منت کر جو میری قبر ہٹاوے۔ اے کمر تے ہتھ رکھ کے سوچݨ لڳ۔ بڑا سوچا۔ دھی ول ول پچھدی آسی، بابا خواب دی تعبیر؟ آہدے ٻچڑا کوئی پتہ نہیں۔ لیکن روایت لکھے جے ݙوجھا سویرا تھیا میں جلدی پیا کردا۔ اے آہدے میں گھر داخل تھیا، انہاں نوں وݙی کھڑی آئی۔ میکوں آکھیا، بابا جو کوئی میری بھیݨ نکی ݙٹھا ہئی نا، او بابا خیال نہیں آ۔ او ٻچی میرے سامݨے آئی ہے۔ تے میکوں ول ول ہتھ بݨ کے آہدی، میں یتیم ہاں۔ ہائے ہائے، میں غریب ہاں۔ بابے کوں آکھ میری قبر ہٹاوے۔ اے دھی دے سر تے ہتھ رکھے، جو پر روایت دے لفظ۔ ارے ٻچڑا کل سارا ݙینہہ تبصرہ رہیا ہے نا۔ تیرا خیال ہوا اس واسطے تئیں او خواب ݙٹھا۔ لیکن مولوی آہدے، جݙاں تریجھی فجر کوں میں گھر داخل تھیا نا، میں وݙی ٻچی کوں ݙٹھا دروازے تے کھڑی ہے، تے کھڑی روندی آئی، تے میکوں آکھیا، بابا جو کجھ میری بھیݨ ݙٹھے او خیال نہیں آ، او ٻچی میرے سامݨے لاتی آئی ہے۔ اوہا لفظ میکوں وی آکھے جو میں یتیم ہاں تے غریب ہاں، لیکن اڳوں آکھس پیو کوں آکھ بے پرواہی نہ کرے، ہاں میں عباس دی بھتریجی۔ او پاکاں دا ناں ہی میری قبر ہٹاوے، جیڑھی عباس دی بھتریجی دا ناں ہے۔ روایت وچ لکھا ہے، حسین مولوی صاحب گھر داخل نہیں تھیا۔ روایت وچ ملدا ہے، ٻہوں سارے کھوہاں تے ڳیا ہے، صوم و صلوۃ دیاں پابند عورتاں، انہاں کوں آکھا مہربانی کرو، اے قبر کھودݨی ہے۔ اور روایت لکھا ہے 17 بالکل صوم و صلوۃ دے پابند مرد گھن کے نا، اے حسین دی دھی دی قبر تے آئے، اس مرد کوں آکھے خالی مٹی ہٹاؤ، لیکن خبردار جیڑھے سامی نیڑے آوے نا، پرے ہٹ ونڄائے جو عام نہیں، زہرا دی پوتری ہے۔ روایت لکھے مرداں جیڑھے مٹی ہٹائی تے سامی نیڑے آئی ہے نا، اے مولوی آہدے میں مرداں کوں نال لا کے ٻہوں پرے کنڈ کر کے ونڄ کھڑا۔ میری ترائے دھیاں ہن، میری بیوی ہے۔ میں آکھیا آرام نال میت چوائے، جو ٻہوں تھکی ہوئی ہے۔ لیکن اے آہدے جیڑھے پرے ونڄ کھڑے تے لحظہ گزرا ہی قبر توں ماتم دا شور اٹھا۔ مولوی آہدے میں ول کے ݙٹھا تے کئی عورتاں ڈھے کے بے ہوش ہو ڳئیاں۔ اس بھڄائی تے وݙی دھی کوں ہکل ماری، ٻچڑا کے بݨ ڳئے؟ او روندی ہوئی کول آئی، آہدی بابا، میری بھیݨ کوں ملی ہے تاں آکھس میں یتیم ہاں، ݙوجھی کوں ملی ہے تاں آکھس میں غریب ہاں، میکوں آکھس میں غازی دی بھتریجی ہاں۔ بابا، اے تاں نہیں سمجھدا جو حالت ہے میرے ہتھ وچ رسیاں ہی پائی ہوئی۔ بابا، میں ݙٹھا ہے ہتھ وچ رسیاں پائی پئی ہے، کناں چوں رت وہندا۔ بھلا او یار، سارا دنیا دے قانون ڈرو میں۔ بھائیو، اتنی غریب حسین دی دھی۔ کل میں سارا واقعہ پڑھ ڳیا جو مسلماناں کلھے اٹھ تے چڑھائی ہے، بالکل کلھے اٹھ تے، جیندی کنڈ بندہ چڑھدی کوئی نہ۔ لیکن روایت لکھا ہے وہ شام تک روندا رہیا۔ بندہ آپ اندازہ کرو، 4 سال دا ٻچہ ہووے، پلانی کوئی نہ ہووے، او کنڈ تے ٻہہ سڳدا ہے؟ اللہ دی قسم، میں پڑھ نہ سڳدا جو کجھ واقعات ہن نا۔ اس انداز وچ کہیں دی اٹھ دی سواری بݨ ڳئی، لفظ آکھا جائے اشارے نال۔ اللہ دی قسم، اس انداز نال ہی سواری بݨدی آئی سکینہ، جو بندے سجاد کنے پچھدے ہن، اس اٹھ تے تیرا کوئی سامان ہے؟ میں زیادہ بیان نہ کر سڳدا جو مومناں دے دل بڑے نازک ہوندے ہن، سمجھݨ والے بندے سمجھ ڳئے۔ سید رو کے آکھیا، سامان نہیں، میری نکی بھیݨ ہے۔ ہائے او میرا اللہ، ہائے او میرا اللہ۔ کتاب لکھے کربلا توں چا کے شام تک 1680 میل سفر سجاد کیتا ہے۔ کتاب لکھے جتھے ہی قافلہ ونڄ لتھا ہے نا، کوئی کمینہ نہ آیا حسین دی دھی کوں مکان نہیں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ لیکن کتاب لکھے جتھے ہی مکان ملی ہے نا، سمجھی ٻیٹھی۔ خالی اکھاں چوں نیر روندے ہن، منہوں ساہ نہ کڈھے۔ جملہ کھچا۔ یار ٻچے کوں تاں ماں مارے تے ٻچہ اچا روندا ہے۔ تے جیڑھے ظلم تھیوے آ تے ہنجوں روڑے نال تے ساہ ناہی نکلدا نا۔ تے کوئی ٻچہ پچھیا، سکینہ اچی کیوں نہیں روندی؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، میرا بھرا آ ڳئے، ٻہوں ݙکھی ہے۔ دعا منگی کرو یار۔ شالا کہیں بھرا نال بھیݨ قید نہ ہووے۔ میں نہ چاہندی جو میرا ویݨ سجاد دے کناں تے ونڄے۔ لیکن اللہ دی قسم میں پڑھے بازار حمیدیہ، ہک ایسی منظر آئی جتھوں بتول دیاں دھیاں اوکھیاں گزریاں۔ سجاد آہدے اسے بھیڑ وچ میرے کناں تے بھیݨ دا ہک ویݨ آیا ہے۔ ہائے او میݙی قسمت۔ قیدی آہدے بھیڑ چیر کے میں ڳیا۔ میں ݙٹھا مٹی تے ٻیٹھی ہے، میں ݙٹھا ہے۔ ادھے ہتھ منہ تے رکھی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی، ہائے او میݙی قسمت۔ جناب سجاد سامݨے کھڑو کے آکھیا، سکینہ میں امام ہاں۔ پورے راہ تے ظلم تھئے۔ اچی نی روݨی جو بھرا دے کن تک آواز نہ ونڄے۔ کے بݨ ڳئی جو قسمت دے ویݨ پئی کردی ہے؟ سݨ سو۔ جیڑھے بھرا دی آواز سݨیس، منہ والے ہتھ چا کے دس میں ݙیکھا ہے۔ ایویں ہتھ بݨ ڳیا جے سجاد میں صبر بڑا کیتا۔ میں کوشش ٻہوں کیتی جو میرا آواز تیرے کن تے نہ ونڄے۔ لیکن سجاد تیری غربت دی قسم میری برداشت مک ڳئی ہے۔ بابے دی شہادت دا واسطہ ای، شمر کوں آکھ میکوں رخسارہ تے تماچے نہ مارے۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ سجاد تیرے رخسار پھٹ ڳئے، اڳلا جملہ یا آکھاں چا، اجازت ہے آکھاں چا، اللہ دی قسم آہدی۔ سجاد تیرے رخسار پھٹ ڳئے۔ میں اجازت پیا منگدا اڳلے جملے واسطے، یار کیا اجازت پیا منگدا؟ بھائی، حد ہے نا غربت دی۔ بھرا کوں پئے جے میرے رخسار پھٹ ڳئے۔ ایں کمینے کوں آکھ جتنا ہی مارنا ای میکوں سر تے مارے۔ ہائے او میݙا اللہ۔ وزیر دیاں دھیاں دی دربار اچ پیشی آئی۔ 9 گھنٹے دی پیشی گزار کے روایت لکھا جیلے زندان اچ پہنچن، اس نے بھرا کرے آ کے پچھا، اساں اتھاں ہی رہوݨا ہے؟ ہائے ہائے ہائے۔ سجاد علیہ آ سکے۔ او ٹھڈا ساہ بھر کے آکھا، بابے قرآن بھائی مسلمان مریسن۔ اللہ دی قسم، جناب سجاد نے کہیں دا کٹ کے والا نے جملہ آہدا کہ بندے مکاݨی آوے نا، تساں وانگ مومن، تے پچھے نا زیادہ تکلیف۔ فرماوے نا سکینہ دے سوال۔ بندے پچھے نا، مولا کیڑھا سوال سݨسو؟ سیدہ تائی میں زندان دے بوہے تے ہونا۔ فجر دی نماز پڑھ کے میرے کول آ ٻہندی ہے۔ ٻدھے ہوئے ہتھ میری ݙاڑھی تے لا کے آکھے، سجاد میں یتیم ہاں، میرے سوالاں توں گھبرا تاں نہیں میں۔ میں رو کے آکھا، سکینہ پوری ݙیہاڑ پچھ میں جواب ݙیواں۔ فرمائیندے نے، پچھدی آئی، بابا دفن ہو ڳئے یا ریت تے ستا پئے؟ ہائے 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 ہائے۔ سید فرما ڳیا، میں آکھا، سکینہ بابا تاں دفن ہو ڳئے۔ پر ݙوجھا سوال جیڑھا کردی آئی، پتہ نہیں کون سمجھیسے۔ بھرا دے پاسے ݙیکھ کے ݙیکھ، فوجاں کھڑیاں یا ہٹ ڳئیاں؟ سجاد آکھیا، فوجاں ہٹ ڳئیاں۔ پر چپ کر ونڄے ہا۔ تے سید پچھیا، ݙو سوال جو کیتے نی، چپ کیوں کر ڳئی؟ علی سجاد، اس واسطے چپ کر ڳئی ہاں، ہݨ جݙاں میں ول ونڄاں، ذہن اچ ݙیوݨا ہے فقرہ۔ جتنی دیر بابے دی قبر نال لیٹی رہواں، میکوں مریسی تے کوئی نہ۔ سجاد ٹھڈا ساہ بھر کے آکھیا، سکینہ قسمت والے کربلا ول۔ بتا دی آئی میرے شام آ جنوں ولدے نہیں۔ سکینہ قسمت والے ول ویسے۔ جزاک اللہ، اللہ یار تہاکوں بغیر اس کم دے دنیا دا کوئی کم نہ ݙیوے۔ 13 ݙیہاڑے کلیہ زندہ رہی ہے، زندان ہے، 13 ݙیہاڑے۔ ہائے ہائے۔ بیٹھ کے کردی آئی۔ ہائے۔ بابا میں قاتل دیاں منتاں بہت کیتیاں کہ میرا پیو تسا پاݨی پلا چا۔ ہائے ہائے۔ اللہ دی قسم ہے، جݙاں 12 ݙینہہ گزر ڳئے نا پورے، تے شام the time تھیا۔ عالیہ روایت کردی جو میرے کن آ کھڑی۔ ہائے ہائے۔ تے میکوں ایہو کجھ آکھا، پھپھی میں سچی ڳالھ ہے۔ جیڑھا بندہ اللہ دے سامݨے ݙاݙی دے لکھوئے پاسے دا واسطہ ݙے، ہائے ہائے۔ خالی نہیں بݨے۔ میں آکھیا، سکینہ سچی ڳالھ ہے۔ میرے کنے پچھ کے سدھی زندان دے بوہے تے ڳئی۔ ٻدھے ہتھ بلند چا کیتے۔ ایہو کجھ آکھا، او کائنات دا خالق، میں ٻہوں بے چین ہاں۔ ݙاݙی دے لکھوئے پاسے دا واسطہ ہی، میکوں بابا تاں ملا۔ دعا منگ کے میری شہرہ دی میری ٹھہرے۔ پتھر چائے۔ میں پچھا، سکینہ کی کردی ہے؟ آہدی پھپھی مدت دے بعد دل پیا بݨدا ہے جو سماں۔ دیوار نال پتھر رکھا۔ پتھر تے سر رکھ کے سم ڳئی۔ ایویں ستی ہے، خواب وچ پیو دی زیارت شروع تھئی۔ بھائیو، جے تئیں پیو سامݨے رہیا ہے تاں ستی رہی ہے۔ جیڑھے خواب مکا ہے، بس بیدار ہی تھی ڳئی ہے۔ اللہ دی قسم ہے، بس اٹھی تے ٻدھے ہتھ ودھا کے آکھیا، کیڑے چھپ ڳئے ہو میرا ویر بابا؟ یار توں میری جوانی سݨ کے بیٹا ہٹا بیٹھا رونا ہے۔ میں تیرے کنے پچھدا، زندان دیاں مستوراں ستیاں رہیاں ہوسن۔ ساریاں بیبیاں آسوں پاسوں آ ڳئے، سکینہ کتھے ہی بابا؟ آہدی ہݨے آیا، میرے کناں تے بوسے ݙیندا ہئی، میرا سر چکیندا ہئی، تھک ڳئی۔ چھڈو نا میرے بابے کوں۔ ہر پردے دار تسلی ݙتی ڳئی۔ چھیکڑ تے میری وݙی سڳ آکھے، سکینہ خواب آئی۔ اس نے آکھا، توں نہیں سݙیندی تاں میں سݙیندی ہاں۔ بس زندان دے بوہے تے آ کے ترائے ہکلاں ماریاں، او میرا ویر بابا۔ اس کمینے دے غلام ہی دے جناب طاہر لکھن ہے۔ اے آہدے سر صندوق والا اتھائیں پیا، جتھے کمینہ ستا پیا۔ میں ننگی تلوار چا کے پہرا پیا ݙیندا۔ جا میں ݙٹھے یکدم صندوق دا ڈبہ چوائے، غریب دے سر پرواز کیتا ہے۔ تے تسے لباں چوں آواز آندی ہے، جی او میری غریب ٻچڑی، جی او میری غریب ٻچڑی، جی او میری غریب ٻچڑی۔ طاہر آہدے کمینہ تڑپ کے اٹھا ہے۔ میں پاگل کے بݨ ڳیا؟ میں آکھیا، ݙیکھ تاں سہی، حسین دا سر چھت نال ڳیا۔ میں پاگل، اڄ پتہ کر زندان اچ کے بݨ ڳیا۔ طاہر آہدے میں مر ڳیوم تے منظر میں نہ ݙٹھا ہویا۔ جیلے میں پہنچا، محلے دے لوگ اکٹھے کھڑے ہن۔ تے جھڑکاں ݙے کے پئے آہدن، سجاد ساݙے ٻچے کھیر نہیں پیندے۔ ساݙیاں نیندراں مک ڳئیاں، ٻچی کیوں روندی ہے؟ اے آہدے جیلے میں پہنچا تاں سید ہولے ہولے آہدا کھڑا، شام آلیو، اڄ دی رات دی مہلت ݙیو چا۔ وعدہ کرینا، کل دا ویڑ کوئی نہ۔ طاہر ول کے کوں ݙسائے۔ سویرے پورا محلہ آکھیا، حسین دی دھی ہے جیڑھی بابے کوں روندی ہے۔ روایت لکھے جیلے سویرے دربار پہنچے، پورا محلہ کٹھا تھی۔ انہاں آکھیا، یزید ݙو ڳالھیں توں ہک کرا۔ یا ساݙی سکونت تبدیل کر، یا ٻچے دے بینڈ بند کرا۔ اس پورے دربار جنی چاہے کیویں توں کریسیں۔ کتاباں نکل، فقیہ دا نام ہک بندہ ٻیٹھا ہے، اٹھی کھڑے، او آکھے، یزید میں ݙسینا، میں کربلا توں چا کے شام تک نال آیا۔ اساں انہاں بندیاں چوں سے جیڑھے راتیں سراں تے پہرا ݙیندے۔ پنج رات رستے تے میں متواتر ݙٹھا ہے، ادھ رات نے میرا پہرا آندا، میں ݙیہدا جیڑھا ہر کوئی سمجھدا ہے، سمجھدی نہیں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ سرکار آکھے پیو دی صندوق جو ݙتی ہے کہ میکوں اٹھا ݙیکھ کے وت کر کجھ نہیں سڳدی۔ اے آہدے یزید جیڑھے پنجویں رات آ ڳیا نا، میں ݙٹھا ہے، وت بندے ہوئے ہتھ کھڑے کیتے۔ ایہو کجھ آکھا، میرا اللہ اے سامݨے آ، میں بابے کوں تاں مل آواں۔ ہاں۔ اے آہدے یزید جیڑھے دعا منگیس نا، میں ڄاݨ ٻجھ کے ریت تے سر چڑھ۔ اے سمجھے سم ڳئے۔ جیڑھے دیر تھئی تے سمجھا نہ سم ڳئے۔ اے آہدے یزید میں ݙٹھے اٹھی کے بھرا کنے ڳئی۔ ایہو کجھ آکھا دعا کرے سم ڳئے، پیو کوں ملݨ ویندی۔ یزید آہدے وت کمینہ دے ٹر پئی۔ صندوق دے کول جیڑھے آئی ہے نا، تے صندوق کوں تالا ݙٹھا۔ وت ٹھڈا ساہ بھرا۔ اے آہدے یزید سزا ݙے تیری مرضی، جیڑھے ٹھڈا ساہ بھرا نا، میکوں اتنا ترس آیا ہے جو میں زمین توں اٹھی پیا، لیکن نہ میکوں اٹھدا ݙٹھا، نہ میکوں ٹردا ݙٹھا۔ دید صندوق والے پاسے، پتہ تاں لڳا جݙاں میں نیڑے آ ڳیا نا، تے جیڑھے میرے تے دید پئی سی نا، ہائے ہائے۔ ݙری ہوئی ایݙی آئی، ٻدھے ہتھ مار کے میکوں آکھا، توں ہی گھر اچ دھیاں رکھدا ہوسیں۔ اللہ دے ناں میکوں آکھے کجھ نہ، میں بس صندوق دے۔ میں آکھے، معصومہ، میں تیکوں آکھا کجھ نہیں، آ میں تیکوں بابا ملوائنا۔ میں ترائے واری آکھا، اللہ تیرا بھلا کرے۔ اے آہدے میں چابی کڈھی، میں تالا کھولے۔ جیڑھے میں ڈبہ چائے تے ہتھ ودھایا، میں سر چا ݙیواں۔ بس میکوں آکھا، مہربانی کردا ہے تاں پوری کر، توں نہ چا جو تہاکوں چاوݨ دا ݙا نہیں آندا۔ اے آہدے یزید میں بڑا حیران ہم جو ہتھ ٻدھے ہوئے، سر صندوق اچ ہے۔ لیکن اے آہدے یزید میں ݙٹھا ہے ٻدھے ہوئے ہتھ ودھائے یا حسین دا سر سدھا ہتھاں تے لڳا۔ اے آہدے صندوق دے پاسے نال ٻہہ ڳئی۔ میں ݙٹھا ہے پیو دے لباں تے منہ رکھا۔ پیو نال ڳالھ شروع کیتی۔ اے آہدے جیڑھے رووݨ دی ہچکی ودھی ہے نا، اس نے میں آکھیا، معصومہ میری ملازمت ہے۔ اگر اے جاڳ ڳئے تاں میری نوکری ختم تھی ویسی۔ اے آہدے یزید کوں ٻہوں لڄپال دی دھی ہے۔ وت اٹھی ہے سر چا کے۔ اے آہدے یزید چایا جلدی ہس، رکھا دیر نال۔ تے جے تئیں میں ڈبہ بند نہیں کیتا نا، پیو دے سر دو ݙیکھ ایہو کجھ آہدی رہی ہے، بابا دھی رل ڳئی ہے۔ بابا دھی رل ڳئی ہے۔ لیکن کمینہ دے سر نہیں چپ کر ویسی۔ اے سپاہی کوں حکم ݙتا ہے، بس بالکل نیڑے آ ڳیا۔ جلدی کر سر چا تے لان دے منہ وچ گھنوا۔ سجاد کوں ݙے آ، تے بھیݨ کوں ݙے، جیندے نال سکینہ ہے۔ بھائی قیامت آئی، جیڑھے سپاہی سر چا کے آئے نا، تے اللہ دی قسم پیو پتر مٹی توں اٹھے۔ تے سید ایہو کجھ آکھیا، آؤ میݙے مظلوم بابا، بھیݨ تاں رل ڳئی ہے۔ سپاہی آہدے، قیدی اندر گھن ونڄ، بھیݨ کوں ونڄ ݙے۔ سید آہدے، ہک منٹ رک ونڄ، میں پہلے اجڑیاں کوں اطلاع ݙیواں۔ بھائی اندر قدم رکھا، ہر بندہ ڄاݨدا ہے چھت زندان دی کوئی نہ ہے۔ کوئی کندھ نال کتھے ٹیلے کھا ٻیٹھی ہے، کوئی کتھے ٻیٹھی ہے۔ سجاد ݙٹھے تاں سکینہ کندھ نال ٹیک لڳی ہوئی۔ چٹا لفظ دھی رل ڳئی ہے۔ سید ہکل ماری ہے، سکینہ! اکھ کھولی، جی سجاد۔ تیری بھیݨ بھڄ آ، بابا ملݨ آیا کھڑے۔ میرے ناکے نوں بابے دے ناں تے جتھے جتھے ٻیٹھی ہن دوڑی آئی۔ سجاد، کتھے ہی بابا؟ سید آہدے، بابا دروازے تے آیا کھڑے۔ لیکن بھرا کنے آ کے نس پچھے جو بابا کتھے، سݨ سو۔ اللہ دی قسم ٻدھے ہوئے ہتھ نال بھرا دا دامن نپ کھڑی ہے، ٻاہروں ݙیکھا۔ تے سجاد لے کے آہدے، سجاد، میں تیرے کنے ہک ڳالھ پچھݨی ہے، شام وچ مرے دفن کتھے تھی؟ ہائے ہائے، ہائے۔ سید آہدے، سکینہ تیرے نال قبرستان ہے۔ آہدے، سجاد، ݙوجھی ڳالھ ہی ݙس، مسافر دے دفناوݨ دے کتنے طریقے ہن؟ ہائے ہائے۔ سید آہدے، سکینہ ݙو۔ سجاد، کیڑھے کیڑھے؟ سید آہدے، جے کوئی جلدی وطن ولݨ دی امید ہووے نا، او میت امانت رکھدے۔ ݙیہدی تر تر بھرا ݙو کھڑی ہے، سجاد، کیوں امانت رکھدے؟ سید آہدے، جلدی جو ولݨا ہوندے، ہر کوئی میت نال وطن دے گھن ویندے۔ ہر بندہ چاہندا ہے قبر وطن تے ہووے۔ تے سکینہ جے کو پتہ نہ ہووے نا، او بس مکمل دفنا چھوڑیندے۔ بھائی جواب تک ݙٹھا نا بھرا ݙو، بس سر جھکا کیتس۔ اس نے قیدی آکھے، جو ٻیڑا جو پچھیاں دی ٻولی تاں نہیں۔ آکھاں چا جملہ، بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، وصیت کراں لیکن توں مجبور۔ ہاں۔ جیویں مرضی آوی میکوں دفن کر ݙیویں۔ ونڄ گھن آ بابے دا سر۔ اللہ بھائیو، سجاد جیلے سر چا کے داخل تھیا ہے نا، سئیں علی او کجھ پچھیا ہے، جھولی بݨیسیں یا ہتھاں تے چیسیں؟ آہدی نہیں سجاد، میں بابے دے بڑے ادھار ݙیوݨے، میں زندان دی مٹی تے سمدی ہاں۔ بابے دا سر میݙے سینے تے رکھ۔ بھائیو، قیامت آئی جیلے کہیں دی پیو دا سر بھیݨ دے سینے تے رکھا ہے نا، اللہ دی قسم، مقتل دی کتاباں لکھا ہے، ٻدھے ہوئے ہتھ پیو دے چٹے والاں تے ہل ڳئی ہے۔ یا تہاکوں تجربہ ہے، ٻچہ آلے ٻیٹھے ہو، پیارا ٻال ہووے تے پیو سفر لڳا ونڄے نا، اللہ دی قسم، ول آوے تے او ٻچہ پیو دی جھولی چ آن کھڑدا ہے، تے ݙاڑھی تے ہتھ لا کے آہدا ہے، تیرے بعد میکوں فلاݨے ہی مارا آئی۔ بابا توں جو کوئی نہ، میکوں فلاݨے ہی جھڑکا آئی۔ اور مدت دے بعد جو پیو ملݨ آیا اس نا، پہلی ڳالھ کیتی، بابا تیرے غسل دی دیر آئی، لہا کے جواب آئی۔ بھلا ہوئی یار، بھلا ہوئی، سارا دنیا دے بابے چلے رہو ہے۔ بابا تیرے غسل دی دیر آئی، لہا کے دے رہے۔ ݙوجھا بہن کی ڳالھ، بابا شام دے ویہاں دی بجی تکی رکھ کے سمدی ہے۔ بھیݨیں توں پچھ میں اٹاں تے ودی سمدی ہاں۔ تریجھا ویݨ او ہئی جیں زندان دی مٹی ہلائی ہے۔ تریجھے ویݨ چا آکھا رکھ بھال میݙے سر تے ہک وال ہی کالا کوئی۔ سیدو حکم ݙتا نے شہادت پڑھ۔ انہاں ترائے ویݨاں دے بعد جواب کوئی نہیں آیا۔ اللہ دی قسم عالیہ سائیں جو ڈبس تے ہتھ لایا ہے نا، ماتم کر کے آہدی اجڑ ڳئی ہے، سکینہ ٹر ڳئی ہے۔ بھائیو، کہرام برپا تھی ڳئے۔ تاکہ ٹھیک ہو، اگر حادثہ تھی ونڄے نا، کئی بندے آہدے، یار، منجی گھن آؤ، میت منجی تے رکھو۔ اللہ دی قسم، حسین دی دھی دا میت مٹی تے پیا ہے۔ اڄ توں آہدا شیعہ سنی روندے۔ جو کجھ میں پڑھائی، 3 گھنٹے سجاد تے باقر پاݨی منگائے۔ میں بہت جلدی پیا کردا۔ ایہ کمینہ شطرنج کھیݙدا رہے۔ 3 گھنٹے دے بعد ہک ہور کمینے آکھیا، ظالم، سجاد دی بھیݨ مر ڳئی۔ آہدے ترائے ڄݨے دا پاݨی ݙیو، بس زندان اچ نہ ویسی۔ پر امام آہدے، جیلے میں پاݨی گھن کے آیا، قیامت دا نمونہ، میت مٹی تے پیا۔ پنجی یتیم پواندیوں ٻیٹھیاں، وݙیاں پردیداراں سڄے تے کھٻے ٻیٹھیاں۔ تے پنجی یتیماں دا ہک ویݨ آئی، سکینہ تیرے بعد جیوݨ کوڑ ہے۔ سکینہ توں تاں ساکوں بازاراں چا ݙے، گھٹ چا کرو، ساݙے تے صدقہ حرام ہے۔ بھائیو، جیلے پیو پتر پاݨی رکھے، سݨاواں سجاد دی غربت۔ تے علی دی دھی آکھے، غسل ݙیواں۔ قیدی آہدے، کوئی نہ پھوپھی اماں، پہلے یتیماں کنے پچھݨ ݙے۔ اللہ دی قسم، باقر ہتھ مار کے آہدا، یتیمو، میری پھوپھی مر ڳئی ہے۔ سجاد آہدا، میری بھیݨ مر ڳئی ہے۔ ترائے ݙیہاڑا پاݨی نہ منگو تاں اساں غسل ݙیویندے ہاں۔ جو کجھ میں پڑھے، یتیماں چوں مسلم دی دھی اٹھی کھڑی ہے۔ آہدی، مویاں کوں نہ مار، جے تئیں آکھے جیندا تئیں اساں پاݨی نہ منگسوں۔ علی دیاں دھیاں جیلے میت آئے نا، روایت لکھے، زندان دا دروازہ کھلا ہے، ہک عورت اندر داخل تھئی ہے۔ اس آکھیا، بی بی، میکوں شاہی خاندان دی عورت بھیجا ہے، سجاد دی بھیݨ مر ڳئی ہے، ونڄ غسل ݙے۔ ٻہوں رنیاں علی دیاں دھیاں، مائی آ، میت رہی، غسل اساں آپ ݙیساں۔ روایت لکھے، عورت ٻہہ ڳئی ہے تے علی دیاں دھیاں غسل ݙتا ہے۔ کݙاہیں نہ آکھا کر تھک ڳیا، کیونکہ میں زندگی رواں سجاد دی تے غربت دا مل ہی نہیں۔ جیلے غسل مکمل تھئے، میری سیݨ آکھیا، اماں سجاد توں کفن پچھ۔ مومنا، میکوں معافی ݙیوائے۔ اللہ دی قسم، ترائے دفعہ مٹی تے ٻیٹھا ہے تے اٹھا ہے۔ یا اللہ، میری پھوپھی کوں آکھ، میری بھیݨ کوں میلا چولا چھنڈ کے پواوے۔ میکوں شام غریباں کھا ڳئی ہے۔ عزادارو، جیلے میلے چولے والا کفن پھوپھیاں پوائے نا سکینہ کوں، ایہ عورت ودھی ہے تاں ماں دی جھولی توں رووݨ والا ٻیٹھا ہے۔ اس آکھیا، بی بی اجازت ہے، میں ٻچی دا منہ ݙیکھاں؟ بے شک جی، بے شک جی۔ روایت لکھا، جیلے سکینہ دا چہرہ ݙٹھا، تے منہ تے ماتم کرݨ لڳ ڳئی۔ تے میری سیݨ توں پچھا، تیݙی ماں جیندی ہے یا مر ڳئی ہے؟ میری سیݨ آہدی، او جیڑھی بکھ تے ٻیٹھی ہے۔ ایہ آہدی، میں اݙاہیں ٹری آں جیڑھے سکینہ دی ماں ٻیٹھی ہئی نا۔ نیڑے آئی آں تاں ہک ویݨ پیا آہدا، یا شہیداں نال رشتے مک ڳئے۔ ویݨ کر کے پیا آہدے، اصغر اڄ بھیݨ ہی ٹر ڳئی ہے۔ عورت دے سامݨے آ ڳئی ہے، کجھ آکھے، بی بی، پردیس وچ تیݙی دھی دے مرݨ دے وݙے ارمان ہن۔ میری سیݨ آکھے، اللہ تیرا بھلا کرے، میکوں کہیں نہیں ٻاہروں پرچایا، توں پرچاوݨ آئی ٻیٹھی ہے۔ آہدی، بی بی، میں اڄ زندان وچ آئی۔ بی بی، میں اڄ ݙٹھا زندان وچ آئی ہاں، تہاݙے نال ݙو مرد ودے ہن۔ بی بی آہدی، میں ایہا ٻچے جیڑھے ساݙے نال شام آئے۔ آہدی بی بی شریفہ تے وقت آ ونڄے، اوکھا ہو ڳیا، ڳلی تے ٻہہ کے لوکاں توں امداد منگی ہونے آ۔ پتہ نہیں کون سمجھیسی میری سیݨاں جے اساں امداداں کرݨ والے آں۔ آہدی بی بی شریف اڄڑ ویندن، وقت آ ویندے، بی بی آہدی کیوں امداد منگاں؟ آہدی بی بی امداد منگ کے دھی دا علاج کرایا ہویا۔ میری سیݨ آہدی بیماری تے کوئی نہیں، آہدی بی بی دے نال میں ہݨ منہ ݙٹھا ہے۔ کوئی نہیں بیماری آئی جو رخساراں تے نیلے داغ۔ اللہ دی قسم داغاں دا ناں ہے یا ماں دا متھا زمین تے آیا ہے۔ آہدی بیماری کوئی نہیں، پیو دے قاتل جیڑھے ہر جا تے تماچے مریندے آئے۔ بارے احمد سدا کو مندوب تے مقبول فرما۔ میرا مالک خالق سدا خالق رحمت کا بادشاہ فرما۔ میرا مالک جو جو بندے حضرت گھن کے انہاں دی شریعت پوری فرما۔ مالک جنہاں جنہاں بندے اس مشن وچ شرکت کیتے، قدمیں سوکھڑے رکھ میں انہاں دی توفیق تے اضافہ فرما۔ بیماراں کوں صحت کلیہ عطا فرما۔ بے اولاد حضرات کوں اولاد نرینہ عطا فرما۔ میرا مالک خالق امام دے ظہور تعجیل فرما۔ سرکار دی زیارت دا شرف حاصل فرما۔ بروز قیامت ہتھ اساں گناہگاراں دا ہووے، دامن پنجاں تے واہاں دا ہووے۔ اللہم صل علی محمد و آل محمد۔